الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول الله۔ صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ گوݙے شوݙے سدھے کر تے ٻہو، ادب نال ٻہو۔ سدھا تھیوݨ کول پہلے بندہ سدھا تھی ونڄے۔ بڑے بڑے سدھے تھی ڳئے۔ میرے کول پہلے قرآن پاک دی تلاوت، نعت خوانی، تقریراں سݨے ہوئے۔ اصل وچ محفل دی جیڑھی ترتیب ہے نا، اگر کہیں اچھے بندے کول پچھ گھندے، شاید کہ محفل بہت زیادہ کامیاب تھیوے۔ لیکن جیڑھے ٹرینر انہاں کوں ٹریننگ ݙتی ہے، او پتہ نہیں کیڑھے انداز وچ ݙتی۔ حضور فرمائے، یسروا ولا تعسروا، لوگاں واسطے آسانی پیدا کرو، تنگی پیدا نہ کرو۔ بشروا ولا تنفروا، بشارتاں ݙیو، نفرت نہ کرو۔ سرکار فرمائے، میرا دل کریندے میں نماز لمبی پڑھاواں، لیکن میں جیڑھے ویلے ݙیہداں کہ میرے پچھوں مقتدی بیمار ہن، ٻڈھڑے ہن، مستورات ہن، دوران نماز ہو سڳدے مستورات دا دل، کوئی ٻچہ رو پووے، اوندی طرف چلیا ونڄے، میں نماز کوں ہلکا کر ݙینداں۔ فرض عین دے اندر اتنی تخفیف ہے۔ تے ہݨ ود آؤٹ بریک چلدے پئے، بغیر بریکاں دے، یعنی کہیں کوں پتہ کائنی کہ نظام چلاوݨا کیویں۔ اختصار دیاں جیڑھیاں صورتاں نے، خدا کوں بڑا پسند ہے۔ مجمع دے اندر اتنے بندیاں کوں سݙ گھنݨا، ول جیڑھے تہاݙے مقامی ہن، تساں انہاں کوں مختصر ٹائم ݙیو، اور جنہاں کوں تساں دوروں سݙے، 100 100 میل توں بندہ سفر کر تے آئے۔ میں تقریر نہ کراں نا، میرا خزانہ ختم نہیں تھیندا۔ سینے میں بھرا ہے نعتوں کا خزانہ، عالم میں لٹاتا ہوں کمائی تیرے در کی۔ میرے والد کریم حضرت سید حافظ محمد قمر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ، اے خاندان آپ دا مرید ہے۔ اور تقریباً 25 یا 30 سال پہلے پہلی مرتبہ جݙاں انہاں دعوت ݙتی ہئی، میرے والد کریم میکوں ہی نال گھن تے آئے۔ اور تقریباً جب تک آپ حیات رہے، میں نال آندا رہیا۔ لیکن ایں محفل دا جیڑھا مقصود ہے، اڄ کل لوگاں کوں شو کیتا ویندے۔ لوگاں کوں شو نہیں کرݨا، جنہاں دا ذکر ہے انہاں کوں شو کرو۔ بندۂ عشق شدی ترک نسب کن جامی، کہ در این راه فلاں ابن فلاں چیزی نیست۔ مجنوں کالے کتے دے پیر چمے، کالے سیاہ کتے دے۔ پای سگ بوسیدہ مجنوں خلق گفتا این چه بود، گاهی گاهی این سگ در کوی لیلیٰ رفته بود۔ مجنوں کتے دے، سیاہ کتے دے پیر ایں واسطے چمدے جو اے لیلیٰ دی ڳلی چوں گزرے، تے جیڑھا مدینے دی ڳلی چوں گزرے۔ اے تاں والی نہ کوں پچھو، غلام مصطفیٰ صاحب کوں پچھو، منصور صاحب کوں پچھو، یا باقی کوئی چھپے رستم ہی ٻیٹھن۔ یہ نصیر الدین صاحب فرمائے، اللہ اللہ یہ کس کی گلی ہے، اٹھتے اٹھتے قدم رہ گئے۔ زبردستی تہاکوں آکھے نعت خوان جو سبحان اللہ آکھو، زبردستی اگر آکھے، کیا سبحان اللہ دا فائدہ تھیسی؟ زبردستی تہاکوں خطیب آکھے کہ سبحان اللہ آکھو۔ اے تہاݙی ویڈیو جیڑھی ہے، کافر وی ݙیہدے ٻیٹھے سوشل میڈیا دے ذریعے، انڈیا دے ہندو وی ݙیہدے ٻیٹھے۔ زبردستی داد گھنݨا میں اچھا نہیں سمجھدا۔ بریلوی صاحب رحمت اللہ علیہ فرمائے، مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے۔ مومن وہ ہے جو ان کی عزت پہ مرے دل سے، تعظیم بھی کرتا ہے نجدی تو مرے دل سے۔ مردہ ضمیر نال تعظیم نہیں چاہیدی، تعظیم کرو تاں زندہ ضمیر بݨ ونڄے۔ ماشاءاللہ، محفل دے اندر او چہرے نظر آندے پن جیڑھے صرف آئے وی سرکار واسطے۔ کئی کئی ایہو جیہے لوز کریکٹر دے مالک محفل وچ آ ٻہندن، جنہاں کوں پتہ ہی کائنی کہ اساں جنہاں دا کلمہ پڑھے انہاں دا مقام کیا ہے۔ چو گویم مسلمانم بلرزم کہ دانم مشکلات لا الہ را۔ پچھ علامہ اقبال کنوں۔ اور میں لمبی تفصیل وچ نہیں ویندا۔ بلھے شاہ صاحب رحمت اللہ علیہ فرمائے نا، لا الہ دی رمز نیاری، الا اللہ توں کہیں او یار، منزل عشق دی اوکھی ݙاڈھی، جو گزرے سر ݙئیں او یار۔ جیڑھا دھج پھوت بݨا رہیا وی محفل جو، کیڑھے دماغ دا مالک؟ اے او محفل ہے، اپݨی ہستی کوں مٹا ݙے۔ انہاں محفلاں دی اصل صدارت جیڑھی حضور دی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ ٹریننگ ݙیوݨ دا وقت نہیں جو میں تہاکوں ٹریننگ ݙیواں۔ ویسے حضرت امام مالک رحمت اللہ علیہ مدینۃ المنورہ دے گیٹ تے، مین گیٹ دے اتے آپ دا خطاب ہوندا ہا، جیڑھا بندہ مدینے شریف وچ داخل تھیوے ہا، آپ اوکوں ݙسیندے ہن کہ ایں دھرتی دا مقام کیا ہے۔ خاک طیبہ از دو عالم خوشتر است۔ جنہاں محفل منائی ہے، بڑے خوش نصیب ہن۔ تہاکوں دعوت ݙتی نے، اتنی سوہݨی لائٹنگ۔ دیہاتی علاقے کوئی مرچاں دے اعتراض کریسی، کوئی جناب دعوت دے اعتراض کریسی۔ اعتراض کیڑھی شے دا ہوندے؟ اور اعتراض کیڑھی شے تے کیتا ویندے؟ اعتراض حرام دے اتے کر سڳدے، اعتراض حلال تے نہیں۔ اللہ آکھے درود و سلام پڑھو، توں آکھیں اذان توں پہلے نہ پڑھو۔ چاہے آرڈر ݙتے اوں کول پچھ کیڑھے ویلے پڑھو۔ اگر او وقت دی پابندی نہیں لائی، توں کون ہے لاوݨ؟ اللہ فرماندے، کنتم خیر امۃ، تساں بہترین امت ہو۔ اخرجت للناس، تہاݙی تخلیق دا مقصد کیا ہے؟ تأمرون بالمعروف وتنہون عن المنکر، تساں معروف دا حکم ݙیندے وے، منکر کنوں روکیندے وے۔ معروف دا حکم ݙیندے وے، منکر کنوں۔ توجہ نال میرے جملے سݨنے۔ معروف دا حکم ݙیندے وے، منکر کنوں۔ جیڑھا بندہ سود کنوں روکے، اے تاں اچھی ڳالھ ہے کہ حرام کنوں روکے۔ جیڑھا شراب کنوں روکے، اچھی ڳالھ ہے کہ شراب کنوں روکے، حرام کنوں روکے۔ جیڑھا جھوٹ کنوں روکے، اچھی ڳالھ ہے کہ جھوٹ کنوں روکے۔ جیڑھا زنا کنوں روکے، چوری کنوں روکے، بے حیائی کنوں روکے، بڑی اچھی ڳالھ ہے روکے۔ جیڑھا سود کنوں روکے تے درود کنوں روکے۔ سود کنوں روکے، ٹھیک ہے، سود حرام ہے، لیکن درود و سلام کوں لازم کرݨ والا کون ہے؟ میں مکۃ المکرمہ حرم وچ ٻیٹھا ہاں۔ ہک تبلیغی نے میرے نال ہی میں دور تھوڑا جیہا ہک بندے کوں تبلیغ کیتی اور آکھیا کہ ݙیکھو، اے سعودی عرب وچ حرم وچ مکے مدینے اذان توں پہلے درود و سلام پڑھیا ویندے، پاکستان والے پڑھدن۔ بڑی ٹریننگ ݙتی، حج دا موقع۔ بہرحال حرم شریف دے اندر تقریباً 50 لکھ بندہ جمع ہے۔ تبلیغ کر تے او تاں چلیا ڳیا، میں اوں بندے کوں سݙ گھدا، میں کہیا بھئی تیں کیا آہدا؟ اوں ݙسیا بھئی ایویں آہدا۔ میں کہیا ہݨ اذان تھیسی حرم وچ، 50 لکھ بندہ اذان ݙیسی یا ہک؟ حرم شریف وچ 50 لکھ بندہ جمع ہے، یا میدان عرفات وچ 50 لکھ بندہ جمع ہے حج پڑھݨ واسطے۔ اذان ہک بندہ ݙیسی اور نماز، فجر دی نماز دا وقت تھیا، میں اوں بندے کوں آکھیا، ہݨ 50 لکھ بندہ آیا ٻیٹھے، 50 لکھ بندے فجر دا سنت ہی پڑھݨے، فرض وی ݙو پڑھݨے، 50 لکھ بندہ 50 لکھ مرتبہ سنت وچ حضور تے درود و سلام پڑھسی، 50 لکھ بندہ 50 لکھ مرتبہ فرض وچ درود و سلام پڑھسی، 1 کروڑ مرتبہ دا ہک نماز وچ حضور تے درود و سلام پڑھیا ڳئے۔ اگر ہک نجدی اذان توں پہلے نہیں پڑھیا تاں حضور دی شان وچ گھاٹا ڳیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، عالیہ مہرآباد شریف، علماء حق اہل سنت۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک بندے نہیں پڑھیا، کیا تھی ڳئے؟ اڄ جنہاں فجر دی نماز پڑھی، اڄ حضور فرمایا، جیڑھا فجر پڑھ گھندے او طیب النفس ہے، اوندی ساری جان پاک۔ جیڑھا فجر نہیں پڑھدا او خبیث النفس ہے۔ سرکار نے فرمایا، جیڑھا فجر تے عصر دی میکوں ضمانت ݙیوے، میں اوکوں جنت دی ضمانت ݙیواں۔ اذان توں پہلے پاݨی پیوݨا جائز ہے، اذان توں پہلے روزہ کھولݨا جائز ہے۔ رمضان شریف دا مہینہ ہووے، روزہ کھولیندے وے نا۔ اذان توں پہلے روزہ، کھجور کھا تے روزہ ہی کھول گھدے، روٹی بھی کھا گھدی، پاݨی بھی پی گھدے۔ اذان توں پہلے قرآن دی تلاوت ہی کر سڳدے وے، علم پڑھ ہی سڳدے وے، پڑھا ہی سڳدے وے۔ اذان توں پہلے باقی سارے عمل جائز ہن، ہک درود و سلام ناجائز تھی۔ سݨو محبت والو، حضور فرمایا، جیڑھا میرے تے ہک دفعہ درود شریف پڑھدے، صلی اللہ علیہ عشرا، اللہ اوندے تے 10 دفعہ رحمت فرمیندے، 10 گناہ مٹا ݙیندے، 10 درجے بلند کر ݙیندے۔ ایں حدیث دے بیان کرݨ دا مقصد کیا ہے؟ گھٹ پڑھو یا زیادہ؟ بولو، سمجھدار ٻیٹھے ہوئے۔ میں مجمع جیسا ٻیٹھا، تعلیم یافتہ بندے ٻیٹھے۔ حدیث جو حضور نے بیان کی، کدو شریف ایک سبزی ہے۔ کدو شریف حضور جو محبت نال کھادے، اڄ تک اہل محبت محبت نال کھاندن۔ امام ابو یوسف رحمۃ اللہ علیہ حدیث پڑھیندے ٻیٹھے ہن۔ ہک بندے حضور کوں دعوت کیتی، آپ تشریف گھن ڳئے۔ گوشت دے اندر کدو پکے ہوئے ہن۔ حضور اوندیاں ݙلیاں کاشاں علیحدہ کر تے کھاندے رہیے۔ ݙیکھݨ والے صحابی فرمیندن کہ کدو جو حضور دی مرغوب غذا ہئی، میں ساری زندگی کدو کھادا۔ امام ابو یوسف حدیث پڑھیندے ٻیٹھے ہن، ہک بندہ ٻیٹھا، او آکھیا سئیں انا ما احبہ، کدو میکوں پسند کائنی۔ آپ اٹھے، گھروں تلوار چا تے آئے، فرمائے تجدید ایمان کر، دوبارہ کلمہ پڑھ ورنہ تیری گردن لہا ݙیساں۔ جیڑھی شے حضور کوں پسند ہے توں آہدیں میکوں پسند ہے۔ میں ہک جگہ تقریر کردے ٻاہر ڳیا، ٻاہروں ہک بندہ کھڑا ہے، آکھے سئیں نہ چمݨ کتھے لکھیا کھڑا ہے؟ تے ہائی تے سوال کرݨ والا جیڑھا ہے نا، ود آؤٹ ݙاڑھی ہے، ݙاڑھی شریف کائنا ہئی، میکوں سوال پیا کریندے، نہ چمݨ کتھے لکھیا کھڑا ہے؟ میں کہیا تیکوں نہ چمݨ دا ثبوت نہیں ملیا؟ آکھے سئیں نہیں ملیا۔ میں کہیا چلو ݙاڑھی دا ثبوت ہے، توں ݙاڑھی چا رکھ۔ جیڑھا خود کمپلیٹ کائنی، توں کیویں چمݨ تے اعتراض کر؟ توں پہلے حضور دے فرمان تے اتر، جیڑھا خود مکمل کائنی۔ توجہ کرو۔ سرکار دا ناں دا بڑی اعلیٰ چیز ہے۔ علماء موجود ہیں، پڑھے لکھے حضرات ٻیٹھے ہیں۔ حضرت ابوبکر صدیق حضور کوں چمے، صرف ناں نہیں چمیا، باڈی چمی ہے، وجود چمے۔ جسم کوں چمے۔ ہک مرتبہ نہیں چمیا، کئی مرتبہ چمے۔ حتیٰ کہ وصال دے بعد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا گھر مسجد قباء دے نال ہا۔ جیندے سرکار دا وصال تھی ڳیا، آپ دے چہرے تے چادر ہئی۔ حضرت ابوبکر صدیق ہے، چادر ہٹائی، قبل النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بعد ما مات۔ حضور دے وصال دے بعد حضرت ابوبکر صدیق حضور کوں چمدے کھڑے۔ تے جنہاں کوں چمدے کھڑے، جنہاں دا نام محمد ہے، انہاں دے وجود کوں چمدے کھڑے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چمݨ کیتے مسئلے؟ اگر چمݨ مطلق ناجائز ہوندا، حضرت امام حسن آئے، حضور اٹھی کھڑے، چند قدم اڳاں چل تے امام حسن کوں چا تے گود ݙتا۔ فقبلہ، بوسہ ݙتا امام حسن کوں۔ آپ نے جیلے چمیا، ہک بندہ ٻیٹھا ہا، آکھیا، اتقبلون اولادکم؟ یا رسول اللہ، کیا تساں اپݨی اولاد کوں چمدے وے؟ میرے گھر ٻال ہے، میں تاں کݙیں بوسہ نہیں ݙتا، پیار نہیں کیتا۔ فرمایا، میں کیا کراں جو اللہ نے تیرے دل وچوں رحمت چھک گھدی ہے۔ رحمت ہووے تاں چمیا۔ فرمایا، من لا یرحم لا یرحم، جیڑھا رحمت نہیں کریندا، اوندے تے رحمت تھیندی نہیں۔ انما یرحم اللہ من عبادہ الرحماء، اللہ اپݨے بندیاں دے وچوں انہاں دے اتے رحمت کریندے، جیڑھے بندے خود رحیم ہوون، مہربان۔ میں چرن والے دی فیس بک پڑھدا ٻیٹھا۔ ہݨ عجیب کوئسچن، میلاد دا مہینہ شروع تھی ڳئے۔ اے سوشل میڈیا تے سئیں کیڑھے صحابی میلاد پڑھیا، کیڑھے صحابی میلاد منایا؟ پہلے اے ثابت کرو کہ جیلے حضور پیدا تھئے دنیا وچ کوئی صحابی ہا؟ اے کوئسچن تہاکوں کہیں کائنا ݙتا ہوسی۔ جیلے حضور پیدا تھئے، کیا دنیا وچ کوئی صحابی ہا؟ حضور جیلے پیدا تھئے، پہلا سال، ݙوجھا سال، جئیں آپ کوں زندگی دے پہلے 10 سال ݙٹھے، اوہی صحابی کائنی۔ جئیں زندگی دے پہلے 20 سال ݙٹھے، اوہی صحابی کائنی۔ جئیں 30 سال ݙٹھے، اوہی صحابی کائنی۔ 39 سال تک جئیں حضور کوں ݙٹھے، کوئی صحابی کائنی۔ صحابی تاں بݨے اوں ویلے صحابی ہن، جیلے حضور دی عمر 40 سال کوں پہنچے اور آپ نے اعلان کیتے کہ میں کون ہاں۔ بشر شان رب العلا بن کے آیا، وہ کیا تھا، وہ کیا ہے، وہ کیا بن کے آیا۔ بشر کہنے والوں کو دھوکا ہوا ہے، مجسم وہ نور خدا بن کے آیا۔ صحابہ تاں ڄمے کائنا ہن۔ ولادت دے وقت کون ہا؟ میلاد جیلے تھئے، اوں ویلے حضور دے ݙاݙے سئیں ہن۔ انہاں جیڑھا کلام لکھے، او محفوظ ہے۔ حلیمہ سعدیہ جو آکھے، محفوظ ہے۔ میزبان کوں تساں، اے سٹیج سیکرٹری کوں تساں سݨدے پئے ہاوے۔ بی بی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ فرمیندن، جیلے میں حضور کوں چاتا نا، سبحان اللہ، میݙے ہتھ حضور دے جسم نال ایویں مس تھئن۔ معلوم تھیندا یملأ جسمی باللبن، میݙا پورا جسم دودھ نال بھری ڳئے۔ اے حلیمہ سعدیہ آہدی ہے، سبحان اللہ، کہ میݙا شوہر جیڑھا ݙاچی کول کھڑا ہا، ݙاچی کول پریشان ہا کہ ݙاچی دی اے کنڈیشن ہے، سرکار کوں چا تے ویسوں کیویں؟ دوڑ تے میݙے کول آیا۔ حلیمہ فرمیندی ہے، میݙے ہتھ حضور دے جسم نال بس لڳن۔ ایݙوں ہتھاں دا لڳݨ ہا تے برکت دوڑی حلیمہ دی ݙاچی ہے۔ برکت دوڑی حلیمہ دے گھر تک۔ حلیمہ دا شوہر آہدے، اے حلیمہ، لقد اخذنا طفلا مبارکا، آپاں برکت والے لال کوں چاتے، جو ݙیکھ تاں سہی ݙاچی کوں رنگ لڳا کھڑے۔ تے جیلے ݙاچی تے سوار تھی تے حضور چلن۔ توجہ ہے؟ میرا ارادہ 5 منٹ ٻولݨ دا، لیکن او اللہ ݙتے صاحب میکوں آکھیے سی 1 گھنٹہ، میں گھنٹہ نہیں ٻولیندا، بس میرا ایہو، بس ایویں سمجھو اے میرے آخری جملے ہن۔ ورنہ مواد بڑا ہے میرے کول۔ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا حضور کوں چا تے ویندیاں پئین۔ جیلے ݙاچی کراس کیتا نا، باقی ݙاچیاں کوں، اے پہلے جیڑھا چل چکے ہن، روانہ تھی چکے ہن طائف دی طرف۔ سعدیہ حلیمہ اپݨی ݙاچی دے اتے ٻہہ تے حضور کوں چاتی ٻیٹھی۔ تے عورتاں آہدن، اے حلیمہ، من أين جاءت هذه القوة؟ تیݙی ݙاچی اچ قوت کتھوں آ ڳئی ہے، پاور کتھوں آ ڳئی ہے؟ حلیمہ فرمیندی ہے، ببركة محمد صلی اللہ علیہ وسلم۔ اے ساری حضور دی برکت۔ تساں سرکار دی زندگی دا پہلا سال، پہلی ݙیہاڑ، پہلے لمحات پڑھو، محفوظ ہن۔ اللہ نے ساکوں کمزور نبی نہیں ݙتا، طاقتور نبی عطا فرمائے، پاورفل نبی عطا فرمائے۔ آدم علیہ السلام کنوں لا قیامت دے آخری بندے تک، سݨدے ٻیٹھے وے؟ حضور کوں جو ساریاں دا سردار بݨائے، بغیر خوشی دے رب بݨائے؟ اللہ کوں خوشی کائنا ہئی، ایویں درود پڑھوائے؟ اللہ کوں خوشی کائنا ہئی، ایویں اذاناں چا اکھویندا پیا، أشهد أن محمدا رسول الله؟ اے بغیر خوشی دے محفل بݨی پئی۔ تساں زندہ ہیں واسطے ٻیٹھے وے جو ہیں محفل وچ ٻاہوݨا۔ زندہ ہیں واسطے ٻیٹھے وے، میں لکھ ݙیناں۔ جیڑھی محفل چ آئے ٻیٹھے وے، بڑے خوش نصیب۔ ورنہ کوئی کتھ پیا مردے، کوئی کتھ پیا مردے۔ اور میں ݙیہدا ٻیٹھاں تساں قربان تھیندے ٻیٹھے وے۔ حلیمہ سعدیہ حضور کوں چا ڳئی گھر۔ حلیمہ سعدیہ دی بیٹی نبی سئیں کوں لوری ݙیوے۔ ہݨ تاں کئی مولوی ودن، فتوے ݙیندے ودن، عورت میلاد نہ پڑھے، عورت نعت نہ پڑھے، عورت تقریر نہ کرے۔ عورت نعت ہی پڑھ سڳدی ہے، میلاد ہی پڑھ سڳدی ہے، تقریر ہی کر سڳدی ہے، نعت لکھ ہی سڳدی ہے، پڑھ ہی سڳدی ہے۔ عورت شرعی حدود وچ رہ تے، شرعی حدود وچ رہ تے نعت۔ اور کوئی ملا اگر اعتراض کرے تو میں اوکوں ݙکھیناں کہ نبی پاک دی صحابیات نے حضور دی شان وچ نعتاں لکھے۔ اور حضور جیلے مکے توں مدینے تشریف گھن ڳئے۔ سݨدے ٻیٹھے وے؟ مکہ توں، ولادت دا بڑی ڳالھ ہے منصور صاحب، ولادت دا بڑی ڳالھ ہے۔ اے او مقام ہے، نبی پاک ہجرت کر تے آندے پن۔ صرف مرد خوشیاں نہ منائی کھڑے ہن۔ فصعد الرجال، مسلم شریف دی حدیث پڑھ، فصعد الرجال والنساء والصبيان والغلمان فوق سقوف البيوت فينادون يا محمد يا رسول الله۔ حضور جیلے مکے کنوں مدینے آئے، مرد وی چھتاں تے چڑھے کھڑے ہن، عورتاں وی چھتاں تے ہن۔ تے ساریاں دا نعرہ یا محمد۔ تے ہجرت کر تے جیلے حضرت ابو ایوب انصاری دے گھر آ پڑیے ہن، ارد گرد ٻاہروں عورتاں کیا پڑھدیاں ہن؟ حضور دے ترانے پڑھدیاں ہن، وقت کائنی، ورنہ تہاکوں ݙساواں ہا۔ بیبیاں پڑھدیاں ہن، يا حبذا جاري، يا حبذا جاري۔ عورتاں آہدیاں ہن، ساݙا ہمسایہ کتنا سوہݨا ہے، ساݙا ہمسایہ کتنا پیارا ہے۔ تے حلیمہ سعدیہ دی بیٹی، 2 سال حضور دی عمر مبارک، یا 1 سال یا 6 مہینے، سعدیہ دی بیٹی، حلیمہ دی بیٹی۔ سبحان اللہ۔ او لوری ݙیوے نا بی بی، تے شعر توجہ نال سݨائے۔ اگر کہیں دا ٻچہ بیمار ہووے، شعر پڑھ تے دم کرو تو خیر۔ حلیمہ سعدیہ دی بیٹی کیا پڑھدی ہئی؟ او بی بی آہدی ہئی، سبحان اللہ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات کوں لوری ݙیوے تے ترانے کیا پڑھے؟ سبحان اللہ، ہک دفعہ درود شریف پڑھ۔ ہک دفعہ ول پڑھ گھنو۔ اللهم صل على محمد۔ بی بی ترانہ پڑھدی ہئی، ترانہ۔ لفظ سݨائے۔ او بی بی آہدی ہئی، يا ربنا ابق لنا محمدا، يا ربنا ابق لنا محمدا حتى أراه يافعا وأمردا۔ اے میݙے ربا، اے ساݙے ربا، ساݙے واسطے ساݙے محمد کوں باقی رکھیں، ساݙے واسطے ساݙے محمد کوں سلامت رکھیں، حتى أراه يافعا وأمردا۔ جیڑھا بچپن وچ اتنا سوہݨا ہے، جوانی وچ کتنا سوہݨا ہوسی۔ یا اللہ، میکوں وقت تک موت ہی نہ آوے، جب تک میں پاک محمد کوں جوان تے ڳبھرو نہ ݙیکھاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ امام زین العابدین نعت لکھی، امام حسن نعت لکھی، امام حسین نعت لکھی۔ حضور غوث اعظم ناں رکھیے، حضرت ابوبکر۔